سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ نیمگ ءَ پیسریگیں مزن وزیر نواز شریف ءِ تاحیات نااہلی ءِ ہلاسی ءِ واستہ سپریم کورٹ ءَ درخواست جم۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ صدر احسن بون ءِ وسیلہ ءَ درخواست جم دئیگ بوتگ۔ ہالانی رد ءَ جم داتگیں درخواست ءِ بنجاہ فریق جوڑ کنگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ نواز شریف، شہباز شریف ءِ ضمانت ءِ سرا در ملک ءَ روگ ءِ اجازت دئیگ بوتگ۔ سرکار ءَ شہباز شریف ءِ ہلاف ءَ ہائی کورٹ ءَ رجوع کنگ ءِ فیصلہ کتگ۔ شہباز شریف وتی برات ءِ در ملک ءَ دیم دئیگ ءِ فراڈ ءَ ہوار اِنت۔ نواز شریف ءَ 17 ماہ ءَ وتی علاج نہ کتگ ءُ ڈن ءَ نشتگ ءُ ملک ءِ قانون ءَ کلاگ گرگ ءَ اِنت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان۔ دیوان ءَ ملک ءِ معاشی ءُ سیاسی جاورانی چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ کابینہ ءِ دیوان ءَ گران بھائی ءِ سرا ہم بریفنگ دئیگ بوتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ شہباز شریف ءِ ہلاف ءَ آمید گس ءَ رویں، پرچا کہ شہباز شریف ءِ ضمانت ءِ سرا نواز شریف در ملک ءَ روگ ءِ اجازت دئیگ بوتگ۔ کابینہ ءِ دیوان ءَ مری ویل ءِ بابت ءَ ہم بریفنگ۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ منی بجٹ ءَ مئے دست ءُ پاد گوں زمزیل ءَ بستگ اَنت۔ ہزانگ ءِ وزیر ءَ دعوی کتگ کہ عمران نیازی I am F ءِ دیما مک بیت۔ 7 ماہ ءَ پد منی بجٹ آرگ بوتگ ءُ ٹیکس ہم گیش کنگ بوتگ اَنت۔ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ کہ منی بجٹ ءَ ٹیکس فری بیت، گران بھائی ءِ آماچیں مردمانی سرا 350 ارب ءِ ٹیکس جنگ بوتگ۔ منصوبہ بندی ءِ وزیر اسد عمر ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءِ سرکار ءَ ہفت رند اتکگ، آئی ءَ I am F ءِ گور ءَ شتگ۔ نون لیگ ءِ سرکار چار رند ءَ I am F ءِ گور ءَ شتگ۔ آ وہد ءَ نون لیگ ءُ پیپلز پارٹی ءِ غیرت کجا بوتگ؟ نوں آ مارا I am F ءِ گور ءَ نہ روگ ءِ درس ءَ دیگ ءَ اَنت۔ پی ٹی I سرکار اتکگ، ملک ءِ معیشت تباہ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ پاکستان ءَ دنیا ءِ درست ءَ کم ٹیکس دئیگ بیت، ملک ٹیکس کلچر ءِ دیمروئی دئیگ، ایف بی آر ءَ ہوار درست ءَ وتی کرد ادا بہ کناں۔ پیماز ءُ ٹماٹر بہا کنگ ءَ ما وشحال بوت نہ کنیں، ملک ءَ گران بھائی ءِ سبب ءَ مہلوک باز تکلیف اِنت۔ جعفر آباد ءِ بن شہر ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ زیرو پوائنٹ ءَ گاڑی ءِ سرا تیرگواری، دو مردم بیران ءُ دو ٹپی۔ ٹپی ءُ بیران بوتگینانی سیادی ڈیرہ بگٹی ءِ تحصیل سوئی ءَ گوشگ بوگ ءَ اِنت۔ لاش ءُ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ پولیس ءِ رد ءَ ویل کوہنیں دشمنی ءِ سبب ءَ پیش اتکگ۔ چاگی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال چہ بنکی آسراتیاں زبہر، اسپتال ءَ ڈاکٹر ءُ درمان ءِ نام ءُ نشان نیست، آپریشن تھیٹر غیر فعال اِنت، مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ چاگی ءَ ایم پی اے ءُ پیسریگیں صوبائی وزیر عارف محمد حسنی ءَ جام کمال ءِ دور ءِ سرکار ءَ ارباں کلدار چاگی ءِ واستہ برتگ، ایشی ءَ ابید اسپتال ءَ ہمک وڑیں آسراتی ءَ زبہر اِنت۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ پیپلز پارٹی ءِ دوبر پی ڈی ایم ءِ بہر جوڑ بوگ ءِ گمان رد کتگ ءُ سرکار ءِ ایراد گپتگ ءُ گوشتگ کہ اولی روچ ءَ چہ ہمے واہش بوتگ کہ سبکیں سرکار بروت۔ اے مردم ملک ءَ ہلائینت نہ کناں، تاریخ ءَ اے گپ ثابت کتگ۔ اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ نیویارک پراپرٹی کیس ءَ پیسریگیں صدر آصف علی زرداری ءِ ضمانت ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ۔ آصف زرداری ءِ وکیل فاروق ایچ نائیک ءَ وتی موقف ءَ گوشتگ کہ آمید گس آصف زرداری ءِ دائمی ضمانت ءَ منظور بہ کنت۔ نیشنل کمانڈ اینڈ آپریشن سینٹر ءِ رد ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملک ءَ کرونا وائرس ءَ چہ دو مردم بیران بوتگ۔ چہ ایشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 28974 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 13,07,174 بوتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ سرکار ءِ سرا ایراد گری ءَ چہ وشی بیت۔ شاہ رخ جتوئی ءِ معاملہ ءَ اے گپ نہ جنیں کہ پشت ءِ راہ ءَ چپ شتگ۔ شاہ رخ جتوئی ءِ معاملہ ءَ ہر کس کہ ذمہ وار بیت، آئی ءِ ہلاف ءَ کارروائی بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پی ٹی I accounts ءِ ور ءُ چر دیما اتکگ۔ پی ٹی I ءَ 26 اکاؤنٹس ءَ چہ چار ڈکلیئر کتگ۔ الیکشن کمیشن رپورٹ ءِ ردا ملک ءِ مزن وزیر درملک ءَ ملک ءِ کمپنیز ہلائینیت ءُ زر مچ کنت۔